پنجگور تحصیل پروم ءِ دمگ پل آباد ءِ نزیک درگ ءَ چہ یک مردمے ءِ لاش دست کپتگ۔ لاش ءِ پجار عبدالوہاب ءِ نام ءَ چہ بیتگ۔ پنجگور تحصیل پروم ءِ دمگ پل آباد ءِ نزیک درگ ءَ چہ یک مردمے ءِ لاش دست کپتگ۔ لاش ءِ پجار عبدالوہاب ءِ نام ءَ چہ بیتگ۔ اے درگت ءَ مزید تفصیل دیگ ءَ عمر ماجد۔ جی عمر ماجد۔ جی بانک، پنجگور ءِ کوچگی دمگ تحصیل پروم ءِ یک علاقہ ہستیں کہ اودا درگے گوشنت کہ آ کوچگی دمگے، جنگلے، ہمودا یک لاشے گندگ بوتگ کہ آئی حالت سکا خراب بوتگ، پجار ءِ وڑا نہ بوتگ۔ گڑا آرا علاقہ ءِ مردماں پولیس ءَ را حال داتا، علاقہ ءِ مردم ءُ پولیس ءَ آ ناشر آرتا پنجگور ءِ ٹیچنگ اسپتال ءَ۔ ادا گڑا مردم اتکگ انت، آ مردماں ہما پچانی ذریعہ ءَ سرا درست کرتگ کہ اے عبدالوہاب ولد عبدالحکیم کہ زامران بسد ءِ نندوکے، ایشی پجار ہمائی سرا بوتگ ءُ لاش کہول ءِ حوالہ کنگ بوتگ۔ جی۔ کشگ بیتا یا پھر چو بیران بیتا؟ اے آئی کہول ءِ گوشگ ہمیش انت کہ اے 2 ماہ چہ ساری چہ گسا ناشناسیں سلاہ بندیں مردماں شرا برتا، وتی ہمراہی ءَ برتا تو ہمودا شرا تیر جتا، ٹپی ہم بوتا، ہمودا چہ برتگ اش، چما روچا دیم اشی پدا ہچ وڑیں حال احوال نہ بوتا، نوں زی کہ لاش برتا، پدا اشی پجار ہمائی ناما بوتا۔ اے درمیان دین ہچ حال احوال نہ بوتا کہ شر کجا برتگ اش، چون بوتا۔ جی، باز باز منتوار عمر ماجد۔